ویلکم جناب اج نے نویں ولاگ اچ۔ اج جناب بائی روڈ میں سفر کیتا ہوا ہے اور آیا جناب اسلام گڑھ سائیڈ نا سپیشل ولاگ بنانے واسطے، بہوں انفارمیٹیو ولاگ ہے۔ اور اج نا ولاگ جڑا تساں کمپلیٹ تکنا اور اپنا فیڈ بیک لازمی دینا۔ رٹھوا ہریام برج نا اے نقشہ وے، اس تو پہلے ماڑے ولاگ وچ وی تکیا ہوسی۔ میں تساں کی ڈیٹیل نال اے نقشہ دسیا سی۔ چوڑائی مکمل کرنے تو بعد فیر اس نی جڑی بیس سی نا، اس کی اونچا کیتا سی۔ دوواں سائیڈاں پر جڑا وے، اس نے پر جڑا سٹیل ورک ہویا سی، سریا لگا سی، اور فیر اس نے اندر کنکریٹ پڑنے۔ جتھا تک انہاں کی چاہی نی سی، اتھا تک کٹنگ مکمل ہوئی ہے۔ ہن نیکسٹ سٹیپ جڑا وے نا، جس نے واسطے میں اے سارا تساں کی میں نقشہ سمجھان لگے ہاں کہ ہن اگے سٹیپ کیڑا کم شروع ہوئی رہیا۔ تکنے پے اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ پر بھی جڑا نا تھوڑا ایریا ہی رہی گیا ہوا جس نے پانی نہیں پہنچیا۔ ویسے تساں تکنے پے او زیادہ جڑا ایریا نا اس نے پانی لا گیا ہوا ہے۔ اور اس سامنے تساں تکنے پے او میرپور والی سائیڈ، اور یہ ساری آبادی جڑی ہے نا، تساں تکنے پے او میرپور نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج موجود ہاں اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی اج نے ولاگ وچ اتھے نی ساری ڈیٹیل دساں۔ جس طرح کہ تساں کی پتہ کہ کٹنگ پروسیس جڑا او مکمل ہو چکیا ہے اسلام گڑھ سائیڈ پر، اور نیکسٹ اگوں کیا سٹیپ ہوسی، انشاءاللہ اج نے ولاگ وچ تساں کی یہ ساری ڈیٹیل دساں۔ اور تساں کی جناب کٹنگ پروسیس جڑا ہے او میرپور سائیڈ پر بھی انشاءاللہ کچھ دناں تک کمپلیٹ ہو جاسی، لیکن اسلام گڑھ سائیڈ پر کٹنگ پروسیس جڑا او مکمل ہو چکیا ہے الحمدللہ۔ اور نیکسٹ جڑا سٹیپ ہے اس نے کم ہن داخل ہو چکیا ہے۔ یہ ہے جناب اج نے ولاگ وچ کمپلیٹ ڈیٹیل دساں تساں کی اسلام گڑھ سائیڈ نی۔ ویسے اے سفر سارا تکی کنا تے میں سوچی رہیا کہ کیڑا دیہاڑا ہوسی جناب، اے پل جڑا مکمل ہوسی، اور فیر اس طرح جناب اساں ڈائریکٹ جڑا وے او میرپور ٹو اسلام گڑھ اور اسلام گڑھ ٹو میرپور جاساں، اور ایسے طرح جناب گڈی پلا نے اوپر چلنی ہوسی، اور اساں 10 منٹاں چ جناب میرپور پہنچی جاساں اور 10 منٹاں چ واپس جناب مڑی اسلام گڑھ پہنچی جاساں۔ امید کرنے آں کہ انشاءاللہ بہت جلدی جڑا وے اے ساڑا خواب جڑا او پورا ہوسی۔ تے اج نا ولاگ جڑا وے بہت سپیشل ولاگ ہے اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپروں، اور اتھے نی کمے نی کیا صورتحال ہے او وی جناب تساں نال شیئر کرساں، اور نیکسٹ فیوچر اچ کم جڑا وے او کس طرح ہوسی۔ اج بڑے ایک ڈفرنٹ انداز نال جناب تساں کی اے ساری صورتحال جڑی ہے نا او دساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی جناب، تساں ویو تکنے پے او اسلام گڑھ سائیڈ نا، اور میں اس ٹائم موجود ہاں جناب اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپر۔ اے تکنے پے او سارا مٹیریل، اور اس سائیڈ پر جناب جنریٹر لگے ہوا ہے، باقی سٹیل ورک بھی اس سائیڈ پر ہوئی رہیا ہوا ہے، اور اے سارا ویو تساں تکنے پے او اسلام گڑھ سائیڈ۔ جڑے بندے فرمائش کرنے سن نا جناب کہ اسلام گڑھ والی سائیڈ نی ٹاپ اپر جاؤ جناب، اج اے ولاگ انہاں واسطے سپیشل۔ اور اس سائیڈ اپروں پانیاں نا تساں ویو تکو جناب، کتنا خوبصورت جا ویو۔ اور اچھا، ہن جناب تساں کی دسنے آں بالکل اینڈنگ پوائنٹ۔ لو جناب، جس طرح کہ تساں تکیا سی کہ کٹنگ پروسیس جڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے، اور ہن تکو جناب ویو رٹھوا ہریام برج نی ٹاپ نا۔ یہاں تکنے پے او۔ بہت خوبصورت اور یونیک جا ویو جناب تکن لگے ساں۔ ویسے جڑا نا اے سارا جڑا رستہ بنتے آوے، اور ہن اس تو بعد جناب جس طرح اے لگے نا سٹیل، اسے طرح جناب سٹیل چادراں جڑیاں نے اس سارے گاڈراں نے اپر پیسن۔ اور فیر جناب اس سائیڈ پر بھی جناب سٹیل ورک جڑا نا او شروع ہوئی جاسی، سریے نا کم شروع ہوئی جاسی۔ اور فیر سب تو پہلے جڑا وے اے آلا حصہ جڑا تساں تکنے پے او نا، اس کی مکمل کرسن۔ اتھوں لئی کے تے بالکل اینڈ تک۔ جس لے اے مکمل ہوئی جاسی تے فیر جناب جیہڑا مڈل آلا حصہ ہے نا، او بنسی۔ دو ولاگ پہلے میرے خیال ماڑا اک میسج آیا سی، میں جیہڑا میں مینشن وی کری چھوڑساں۔ او جیہڑا اے پچھی رہے سن کہ مڈل نا کیا بنسی اور مڈل وچ جناب کس طرح بنسی۔ آ تکنے پے سو جناب، مڈل وچ اتھے کنکریٹ بنسی اور اس سائیڈ اپروں گینتری مشین لگسی اور اسے طرح اسلام گڑھ سائیڈ اپروں جناب ادھر اور میرپور آلی سائیڈ اپروں اسلام گڑھ سائیڈ اور مڈل وچ جناب اے پل جیہڑا نا اے جڑی جاسی۔ اے سامنے تساں ویو تکنے پے او میرپور آلی سائیڈ نا، اس سائیڈ اپر وی ٹاپ اپر جناب لیبر کم کرنی پئی ہے اور کٹنگ پروسیس جناب کنٹینیو ہے۔ بڑا خوبصورت جا ویو تکنے پے او تساں۔ اور اس سائیڈ اپر جناب منگلا ڈیم نے نظارے تکو۔ پانی جیہڑا وے او فل آلے پاسے جائی رہیا وے، تھوڑا ایریا جیہڑا وے او رہی گیا وے، جیہڑا اتنے وچ پانی رہسی ہے، جیہڑا گرین ایریا تساں رہی گیا نا نظر اچھنا پیا، اس نے پانی جاسی جناب تے ڈیم مکمل ہوئی جاسی ہے۔ سامنے تکنے پے او زیادہ حصے جیہڑا نا او پانی لا گیا وے۔ اے اج نا جناب سپیشل ولاگ تساں تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپروں۔ کٹنگ پروسیس جیہڑا وہ مکمل ہوئی گیا سی، تے میں سوچیا کہ کیاں نہ جناب تساں کی دسیا جائے کہ کٹنگ پروسیس جیہڑا مکمل ہوئی گیا، اور ہن انشاءاللہ نیکسٹ جیہڑا سٹیپ ہے نا، اس نے چ جیہڑا ہے او کم شروع ہوئی جاسی، اور ہن اس پلر نے اوپر جیہڑا نا کالم نا کم جیہڑا او شروع ہوئی گیا ہے۔ اور جس لے کالم جیہڑا نا مکمل ہوئی جاسی، تے فیر اس تو بعد جناب اس نے اندر باقی جیہڑا نیکسٹ سٹیپ ہے جیہڑا او انشاءاللہ شروع ہوئی جاسی۔ اے تکنے پے سو۔ ہن اس لے جیہڑی اس نے اپر لیبر کم کرنی پئی ہے نا، او کالم نا کم کری رہی ہے آخری پلر نے اوپر۔ اس سائیڈ اپر تساں تکنے پے ہو نا، منگلا ڈیم نے خوبصورت جے نظارے، اور اے سامنے تساں تکنے پے اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ اپر وی جیہڑا نا تھوڑا ایریا ہی رہی گیا ہوا جس نے پانی نہیں پہنچیا۔ ویسے تساں تکنے پے او زیادہ جیہڑا ایریا نا اس نے پانی لا گیا ہوا ہے۔ اور اے سامنے تساں تکنے پے او میرپور آلی سائیڈ، سامنے تساں کی او مسجد نظر آئی رہی ہے، جیہڑی لاسٹ ولاگ تساں تکی سی، اے سامنے بالکل چھوٹی جی مسجد، اور اس نے بالکل کول پانی پہنچنے آلا ہے۔ اور اے ساری آبادی جیہڑی ہے نا، تساں تکنے پے او میرپور نی۔ اتھوں جیہڑا سامان انہیں چاہینا ہونا نا، او لفٹ نے ذریعے جیہڑا ہے او بن کھڑنے نے، تکنے پے نا۔ اس تو پہلے میں تساں کی دسیا سی، اے اتھا لفٹ لگی ہوئی ہے، اس لفٹ نے ذریعے جناب اے تکنے پے اتھا تار جائی رہی ہے، اور اتھوں جیہڑا نا اے سارا ایریا جیہڑا ہے اتھوں بن جانے۔ اے تکو اے سیڑھیاں۔ بڑا مشکل کم ہے ویسے سیڑھیاں اترنے نا، اور اسپیشلی اس جگہ تو چلی کے جناب نا او اینڈ پر جائی رہے ہیں۔ میرے سامنے تکنے پے تساں کم کرن لگے ہیں۔ سارا ویو میں تساں کی تکایا ہوا ہے۔ ہن جناب گل کرنے آں اس نے کمے نے حوالے نال، اور نیکسٹ جیہڑا نا اس نا کیا سٹیپ ہوسی، او میں تساں کی دسنا۔ جی جناب، میں تساں کی فائنلی صحیح ایگزیکٹ طریقے نال سمجھانے واسطے نا، میں تساں نے سامنے لئی کے آیا واں نقشہ اسلام گڑھ سائیڈ نا اور رٹھوا ہریام برج نا۔ اے نقشہ وے، اس تو پہلے ماڑے ولاگ وچ وی تکیا ہوسی، میں تساں کی ڈیٹیل نال اے نقشہ دسیا سی۔ اور اس نے وچ اگر تساں تکو نا تے اے تساں کی سیکنڈ لاسٹ پلر نظر آئی رہیا وے، اور اے جیہڑا پلر ہے نا، اے آخری پلر ہے۔ ٹھیک ہے۔ اور اس نیاں سب تو پہلے جس طرح کہ تساں کی پتہ ہوئے کہ اس نیاں پائل کیپاں بنی گیاں سن، ٹھیک ہے۔ پائل کیپ جس لے بنی گیاں سن تاں فیر مڑی کے جناب اس نی جیہڑی ہے نا چوڑائی بنتی سی، اس نی جیہڑی پہلی بیس ہے نا اے لی سی، ٹھیک ہے۔ فیر جناب اس نی جیہڑی بیس سی نا اس کی چوڑا کیتا ہوئے۔ اے ساری اس نی چوڑائی جس لے مکمل ہوئی گئی، چوڑائی مکمل کرنے تو بعد فیر اس نی جیہڑی بیس سی نا اس کی اونچا کیتا سی، ٹھیک ہے۔ جسلے اونچا وی ہوئی گیا، اس کی سارا بھری چھوڑیا، فیر مڑی کے جناب اے جیہڑا آخری کالم ہے نا، اس نیاں سائیڈاں پر تساں کی پتہ ہے کہ چواں سائیڈاں پر جڑا ہے، اس نے پر جڑا سٹیل ورک ہویا سی، سریا لگا سی، اور پھر اس نے اندر کنکریٹ پڑنے رہے، ٹھیک ہے۔ اس نے اندر جس لے کنکریٹ جڑی ہے نا، اے سٹیپ جڑا ایتھے تک اے مکمل ہویا ہوا ہے۔ پھر مڑی کے اس نی جڑی ہائٹ سی نا، اے اس نے لیول پر سی، اور پھر اس نی ہائٹ جڑی ہے، اس نقشے نے مطابق جڑی ہے، اس کی کم کیتا ہوا ہے، اور اس نے وچ جڑا ہوا ہے، اے ٹائم زیادہ لگا ہوا ہے، تقریباً 45 ٹو 50 ڈیز جڑے او لگے نے اس نے اندر۔ اور پھر مڑی کے جس لے اس نی انہیں کٹنگ جڑی ہے نا، اس نی جتھا تک انہاں کی چاہیے سی، اتھا تک کٹنگ مکمل ہوئی ہے۔ ہن نیکسٹ سٹیپ جڑا ہے نا، جس نے واسطے میں اے سارا تساں کی میں نقشہ سمجھان لگے ہاں کہ ہن اگے سٹیپ کیڑا کم شروع ہوئی رہیا ہے۔ او ہوئی رہیا ہے جناب، اس پلر نے اوپر جڑا ہے ٹرازم بنسی، ٹھیک۔ ٹیکنیکل زبان وچ اس کی آخنے نے ٹرازم، اور ویسے جڑا نا تساں کی سمجھانے واسطے میں اس کی آکھی سکنا واں کہ اے بیم بنسی اس نے اوپر، ٹھیک ہے۔ اے ہن اس نے اندروں سریے جڑے نکلے ہوئے نے، اور اس نے اوپر ہن مزید جڑا ہوئے نا، اس نے اوپر سٹیل ورک ہوسی، اس نے اوپر سریے لگسن اس جگہ پر، ٹھیک ہے۔ اور پھر جلے اے سارے سریے مکمل ہو جاسن، پھر اس نے اندر کنکریٹ بھرن ہوسی۔ کنکریٹ بھرن ہوسی تاں پھر جناب اے سارا جڑا بیم ہے نا، اے فائنل ہوئی جاسی۔ اے بیم جڑا ہے، اس نی میں تساں کی نال پکچر جڑی ہے نا ایگزیکٹ، او وی میں تساں کی دسی چھوڑساں۔ اور دوسرا نمبر ہے کہ جس لے بیم تساں تکیا ہوسی، جڑے باقی جتنے وی پلر ہیں نا، انہاں نے اوپر جس لے اے سلیپاں پئیاں تاں انہاں نی سائیڈاں پر نا، اس طرح بیم جڑے نے تھوڑے تھوڑے باہر آئے ہوئے، ٹھیک ہے۔ او بیم جڑا اس نے اندر بنسی، جس لے بیم فائنل ہوئی جاسی۔ اے جڑا بیم بنن لگیا نا، ہن اے جڑا ٹرازم بنن لگیا، اس نی میں اگر تساں کی دساں نا، اس نی لینتھ کتنی ہے، ٹھیک ہے، اس نی جڑی لمبائی ہے نا، او ہے جناب 8.5 میٹر، ٹھیک ہے۔ اے جڑا بیم بنسی، اس نی 8.5 میٹر اس نی لمبائی ہے، اور جڑی اس نی چوڑائی ہے نا، او ہے جناب 5 میٹر۔ اور جڑی اس نی موٹائی ہوسی نا، جتنا اے اس وچ جڑا کنکریٹ بھرن ہوسی، او جناب 2 میٹر ہے نا جڑا، اس نے اندر کنکریٹ بھرن ہوسی۔ پھر مڑی کے جس لے اے ٹرازم بنی جاسی، اے کنکریٹ جڑا اس نے اندر مکمل ہوئی جاسی، اس تو بعد پھر جڑا ہے اس کی جڑا ہے کنیکٹ کیتا جاسی اتھوں اس ایریے تک، ٹھیک ہے۔ او پھر اس نے اوپر جڑا سٹیل جڑیاں چادراں او اتھا لاسن، اور اس نے اوپر پہلے ایک سٹیپ وچ جڑا ہے کنکریٹ اتھا تک پیسی، اور پھر باقی جڑی ہے نا اس پورے ایریے وچ جڑا ہے اے تکنے پے نا تساں، اے سٹیپ وائز جڑا نا اس نے اندر کنکریٹ پیسی۔ نیکسٹ سٹیپ جلا شروع ہوسی نا، تاں تساں کی مزید انشاءاللہ میں تساں کی اسے طرح ڈیٹیل نال تساں کی سمجھاساں۔ امید کرنا کہ تساں کی اے ساری ڈیٹیل جڑی ہے نا، اے سمجھ آئی گئی ہوسی۔ کیونکہ اتھا میں جسلے کھلتے آں نا، جس جگہ پروں میں تساں کی ولاگ بنائی کے دسیا ہوا اسلام گڑھ سائیڈ پروں، اتھوں اے جگہ جڑی ہے نا بالکل بیس وچوں ڈاؤن ہے اور نظر نہیں آئی رہی، ٹھیک ہے۔ تے اس وجہ تو میں تساں کی نقشے پر سمجھایا ہوا ہے کہ نیکسٹ سٹیپ جڑا ہوا ہے کیا ہونے والا ہے۔ امید کرنا کہ تساں کی جناب اے ساری ماڑی جڑی کاوش ہے نا، اے پسند آئی ہوسی اور تساں کی اس نی اچھے طریقے نال سمجھ آئی گئی ہوسی۔ تے واپس جلنے آں جناب ہن پلا نے اوپر۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ اسپیشل جناب تساں کی اسلام گڑھ سائیڈ نے ٹاپ دسی ہے، اور نیکسٹ فیوچر جناب کس طرح سارا ورک ہوسی، جس طرح کہ تساں کی پتہ کہ کٹنگ پروسیس جڑا ہوتا مکمل ہوئی چکیا ہوا ہے، اور اج نے ولاگ تساں کی ڈیٹیل دتی ہے کہ جناب نیکسٹ اگے کس طرح اے سارا کم ہوسی اور کس طرح اے مکمل ہوسی۔ تو امید کر رہا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی، اپنا فیڈ بیک جڑا تساں لازمی دوے۔ اس سے نال مکی اج نے ولاگ تو اجازت، اللہ سوہنے نے حوالے۔